Quran Reading Chapter 19. In this chapter, we will teach to read Quran, Surah Baqarah, رکو نمبر 11. اس ویڈیو میں ہم قرآن کی سورہ بقر رکو نمبر 11 کو پڑھنا سکھائیں گے. صبر اسلامک فاؤنڈیشن. اگر آپ کو ہمارا چینل پسند آئے تو پلیز سبسکرائب کیجیے، لائک کیجیے اور بیل آئیکن دبانا نہ بھولیں۔ یہاں پہ دیکھیے رکو نمبر 10 ختم ہوا تھا اور یہاں سے رکو نمبر 11 شروع ہوگا، جسے ہم بہت دھیرے رفتار میں پڑھنا سکھائیں گے. وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ وَقَفَّيْنَا مِن بَعْدِهِ بِالرُّسُلِ وَآتَيْنَا عِيسَى ابْنَ مَرْيَمَ الْبَيِّنَاتِ وَأَيَّدْنَاهُ بِرُوحِ الْقُدُسِ أَفَكُلَّمَا جاءكم رسول بما لا تهوى أنفسكم استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون وقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين. بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباده فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين. وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم قل فلما تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين ولقد جاءكم موسى بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون. وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واسمعوا قالوا سمعنا وعصينا وأشربوا في قلوبهم العجل بكفرهم قل
بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين قل إن كانت لكم الدار الآخرة عند الله خالصة من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين ولن يتمنوه أبدا بما قدمت أيديهم والله أليم بالظالمين ولا تجدنهم أحرص الناس على حياة ومن الذين أشركوا يود أحدهم لو يعمر ألف سنة وما هو بمزحزحه من العذاب أن يعمر والله بصير بما يعملون. تو یہاں پہ دیکھیے یہ 11واں رکوع جو ہے ختم ہو گیا جس میں 10 آیتیں تھیں. صبر اسلامک فاؤنڈیشن. اگر آپ کو ہمارا چینل پسند آئے تو پلیز سبسکرائب کیجیے، لائک کیجیے اور بیل آئیکن دبانا نہ بھولیں۔ تو آپ کو ہمارا ویڈیو جیسا بھی لگے وہ اپنے کمنٹ آپ کمنٹ کالم میں ضرور دیجیے تاکہ ہمیں پتہ چلے کہ ہم کیسا کام کر رہے ہیں، جو اس میں کمی ہو اسے ہم دور کر سکیں. پلیز وزٹ آور چینل اگین. براہ کرم ہمارے چینل پر دوبارہ آئیں. کرپا کر کے ہمارے چینل پر پھر پدھاریں.